بك الحاج، اليوم واش تقولنا يعني على العمليه هذه الضخمه اللي تعرفها اليوم الجزائر العاصمه؟ جو مابيلي دير جو نو ميتيز با لا لونغ عربي العاصمية سهرتنا. Alors, après 17 ans d'attente, le ministre qui vient de s'exprimer aurait dû inclure dans son discours un mot d'excuse auprès des six sculpteurs. Voilà ce que j'avais à dire. بصح معليش يعني ربما انتظرتوا يعني راك تقول 17 سنة، بصح اليوم ربما جاء يوم الفرج، واش تقولنا على هذا اليوم؟ Oui, maintenant, bon, on va nous donner des clés. Et je suis sûr et certain que les logements qui nous sont affectés sont de mauvaise qualité. On va devoir dépenser de l'argent encore pour les refaire. يعني تحكم يعني على من الآن على سكنات عدل الحاج. الحاج مازال ما شفتش دارك. Mais vous rendez compte, mademoiselle Amona, j'ai 80 ans. J'ai attendu 17 ans pour avoir ce logement. الحاج ربما احنا كقناة زين نيوز نقولوا لك الحمد لله كي لحق هذا النهار، والحمد لله كي اليوم رايحين يعطوك المفتاح تاعك. الحمد لله كي لحق هذا النهار ويعطوك المفتاح تاعك ومبروك عليك. ربما سنحاول ايضا التقرب من مستفيدة ثانية.